السلام عليكم. ايوا هلا هذا من انت. السلام عليكم ورحمه الله وبركاته. من اصحاب تشرفت بدن رمضان مبارك سوره بعد مركه سوره بعد مقال كلاي قناهك هوسو برو لكن اسمان هوسو ادو حلقه بقى انا ليدين قاركين وحن محاوا وحن ارتو حوايه ان ديسكتوب كا بلاضة أو كمبيوتر كا أو عن ربو إنا مقال كان كذا وضوء مكسر شو قال ما أنتوا حرب إنا وضعونه مركب نمش مجلس وياه قراحو أحنا برانك أو مركز هي سمايان أستان تي في أستان تي في وهي سمايان برنامج بضنو أدو كل دوين إن جارهان بشهر رمضان برانتي أدي أدي نقوم هتسين مركز هي سد أي بلش هذا هو أدي جايان بنامش كنا وقيبتي سد حد أو مركز هي عن كذا وضوء قبت هرو وحي هيد نمبر كو ان جبر شادي شرف نمبر لب ويل ان ويل اسنا مغيسو اها روسه ان نمبر 3 وحي نقنيسا ماركا جبر ايدن مغيدا ليرادو فرتون ماركا هورت برنامج كان قفكين لاغي يابا انو سدوه ان هورتا ددكن برنامج كوي بداودين هادنا ما بين كلا قفكا ماركو لو سمينا امون فهمين قفكي سدحايه هورتا وحانو شيغايا برنامج كان وحو اها برنامج هالمر لو دوباي او لا ديار شي او دي قاب كان لو سمي فناول برنامج ماركا سي لو سميي سو برنامج كان وحا لو دغاي ماركا ان بشهر رمضان ساس لو سودايو او ما جيرو برنامج او حتى سوودو مر ولبا لا دوباي كوليتاس وحانو شيغايا انت ان اوكسونين قاركين كلا وان اوكسونين اس دهيسان راس اوكسون ان غدالين ان نغو باش حكي ديس ارغني kuna wanaagsan daawadayaal ku soo dhawaada mar kale iyo barnaamijka qaraaxo anaga oo boos u wareere barnaamijka muusiga ee dadal oo isku tijaabinayna sanadka annaniyadeena iyo dowladda gaarsiisay inay dhulkaadkeeda maanta martidii waa fartoon ee raayan dhigto ka enrana barnaamijkan waxa uu leeyahay marka waxa uu leeyahay saddex jilaa oo barnaamijka yaani ka qayb qaadanayo ama islog runaanti guud ahaan wal islog yahay laakiin dadka ama cod ahaan ama muqaal ahaan aan arkayno waa gabadhan oo maareeyay barnaamijka daadiiso Muna iyo maareeyay wiilka kale oo soo fariisanaayo asna Baruud magciisa la yiraahdo iyo wiil kale oo asna cameraman-ka oo asna day yaani musi hormarnay markay musi markay soo staay waxaan aniga wad baashinayo haraali aan bisay marka tabta gabadhaani marka fartoon barnaamijkeeda aan soo qaatay waxay tahay horta yaani sidoo qof walba isdhihi kara dulqaadka gabadhaani dulqaadkeeda aad u farabadan yahay masha Allah yaani video guu dheer yahay ilaa 40 daqiiqo waaye run ahaantii sida caadiga ma wada daawan karno waxaan sameynayaa marka yaani kulli barnaamijka waa daawateen oo intina badan sidaan aadkan u aaminsanahay laakiin yaani waxa daawanaysan waa aniga sida muqaalka aan u arko ina ila daawateen ma maasintina u soconaa taas ya intee oo waqti ay inigu qaadatay inaan barnaamijkaas aad u soo hagaajisan mise aad u soo diyaarsan heesaha live si live loo heesay si daawadayaa shan sheegay si live loo heesay bankas oo caadi yahay in codkiinu Masha Allah, I'm going to see you. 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 I'm waan maarkay waan si wadaynaa runaantii waan dhaafineyna hadda kulay waa lagu bilaabay sheekada ay ku bilaabatay gabadha yaani waan dhaafineyna ilaa ay waxaan dhaafineyna hadana qofka markuu habbigiisu u yahay in uu maxaa ku raadaa wax sameeyo wax kale soo kuma qaadanayso شغف في عنو قبنا يا رونتي ويلك ايه كامير مانكا ودي سما اركي كرا لكن سيدا هالك وصاب حنا واح قفك وقو كحنا اخي كرا امو لبسان كرا تاك هلا مكروفة كنين توقع ادي ياهي اديك وانا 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 مقرأ عم حاكك عم امسان امسان انا مقو مقلا انا ادم كو مقلا انا امسان انا waxa aad ku qurux badan waxa waaye in gabadha maartay Muna oo barnaamijka daadihiinayso sida markaasii qofka la wareysanayo ay u la jirsanay ismaana wixii si maartay realistic looga dhigo marka aan qodo jooji bisnisada kala smarda ma ku fiirimaayo ya marda ma ku fiirimaayo horta dulqaadka horta ma ahan sida
يعني أديك أروحنا قويسو ما وضعهن طلقاتك وحواي مرك أديك أتحنا قدو أم واحد لبسته سذا النفس ضع ذا أكون ترول كرتو وحيل لو رح هاي أديك لبس ضي أتوقعه كرتو يعني تسوى بيني وبين من خلاص هل تشكل هرتك دي سي هرتك دي سي بدا لك سي بدا انا وحني جيني كم دقيقه واحد دقيقه واحد كم قروحنا ما ايجو سيادين يصير قروحنا ما ايجا قاليس ما بحنا بس انا صدي وبغانا حيت حقود عليه هذا برنامج على وقت كده منه اوكي خلاص يا مالك وين قصدك وين قرزه يعني هرت قفكو مركا او ما عرفت ان قفكو مركو شقل لي سيده دويل كان وحو كسو هوس كبنايا دبيعديس يعني نوعاس انها تهمت له لكن وحو كو هوس كبنايا او غبدان اي غدر قادنسا وهي تهي يعني كامل مانكي اهي ليه وحماش مخالك سو قرحنا انا اقار مرك تاسو هوس قال ايضا حيس ليداي بل انت سدودي كو ارشيغان ان قرصو غبدان ورت الى اي هاد كول واي وح ما حلينن يعني ودر قادنسا ولي با ايضا ان كاستو ان املاي ويلك كامل مانكا sida kuwi ka horeeyay ka badan oo marka ayadu ku yahay maadaama ayada yani ay tahay qof markaasi aad u degan oo u dul qaadanayso isagoo wuxuu rabaa inuu si gaarsiiyo inta ilaa Mr. Kursi ka imaanaa asaga fanaayo soo barnaamijka soo saaray kii ah waxaan ma taa qasliga anuu ku sheegay inta lagu wadiyo bina fudino هاي كنا نيك برنامج كقول تغيير هذا بدنا كنا محاويه برنامج كعك صوب هنا كعك ديرو ترتيب على هلا ممكن محاويه علي أدي فيلي إن أنا شلي على إبرميسي أوكي شلي وإيمان واي مفهمينه أداي هذا ما تشلي معنا أداي هذا ساسي وح جيران أوكي ما أنت إيمان وأنا صور أقصى تيما وكو إيمان I'm going to go to the house. I'm not going to be able to do it.
أنا الصومالي of course is of course محيل الصومالي حتى والية كانت والية كانت واحد كستي كانت ما أنت ماشى أنا وهم فلي في عنا ماي والله شكرا كانت والله كده دم رنوا بحترام عالم والله of course of course معه بنت حبيب سيد أحمد of course اللي هو بلاوة اللهم اجعل خير ندعي ندعي دعاء ربي دعي دعي مبدي ذكر قال بحي كين واللي وحى كل هذا كعنت بحي أنا هاي بدش أنا أنت في السنة وكي قال لي لما محيوك عين ليش هذا صار والله ما بحناي وقف بدي يس رنانتي برنامج كان أفرتن كيس دقيقة بعد يادو وقرح بدين يارتو ما لايك كلا تاقم لها لكن وحان سمينا بحيطة سي أمو قالك أمسول كابيو الله بما بينكم شلي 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 وحن هبا ديوانا لايك أم بياه ويهي بياه ويهي بياه باش ما أقول لها مرحب كده داود سبحانه ما أتلق أنا ببياه كده ما أتلق ستة ذي وحي يا خال قادي ويسي وحي قام قارد مركا إن سيدة ذي أكو بحيس معنا بيها ومباهن لا بلا يا أبو الله دعنا حتى دكاء أمزون الدلش كم حصل عن سكوك جلسة كم حصل عن سكوك جلسة حتى دكاء أمزون الدلش تعال أرجع على حساب كان تعبان ولا لو أكل أكل ريمون أكل ريمون دقات كبيرة والله دقات أبي كبيرة والله هاي والله أبي كبيرة دقات والله هاي أنا كأمزن أسرس بلاد أجوا ونسيح نقا الله يا أبا والله إلا فلا أبو حد أبو أنت اسكبي أنا اسقبي ودعي أبي بحسن حكا دلالي مركب محاسو عرنس والإله أنا غيب عني انا ولا ما كل مره انا ولا ما كل مره اسيك هم حجر والله انا شحنوا بالصبوي هاي حتى ابو رمت حتى والله يا حنط انا عايز مو بوقص لمبه مزول مو احنا قان يدين مو احنا قو ادا احنا قان ما بغلط انت ادو دير مو احنا الله قبل انا حن واي ولي الا ان احنا قان كلا انا هاد كهر هودا يا وحي شكتي شكا هيد ان نبا وحليلي ان مرتولو دغنا ليلي مركا نينكي وحليلي مركا وليس بين مشي سيده مركا سيدتك تولد دغنا ايسو وريا نينكا وليس بين مشي دتك بين مشينا ليلي مركا وحلويجي مركا سيدي قف كاني ما انت بين لوغا شيكسين كرا مركا waxaa loo deeyay qorsho qorshaasi ayaa marka wuxuu ahaa nin ayaa lagu daray isagoo waxa la yiri waxa waxaad u soo digtaan dadka tuul hebel jooga oo marka ma aragtay si ay u yimaadaan quraan akhriskaasi ee umurta si ay u maadaan marka ninkii nin aan lagu daray way israaceen oo way bixay ninkii markay israaceen dadkii u digayaan soomaan assalaamu alaykum salaam fiicnaa wal fiicnaa marka ninka ninka la socday ayaa kaga hormaray wuxuu leeyahay in insha Allah maanta subaxa sala sameyn doona ranka sala akhrin doona neefafku way xirnaayeen waa ka saana soo booqda hebelna way la socdaa xitaa waa kana labadiina baareedina qodan maana haye oo hebelo hay noobaran bal adigana ma sidaas marka la weydiyo marka ninkani oo been mashaagihi markaas wuxuu leeyahay aniga yaani quraana la akhrinaya waliri neefafna way xirnaayeen يعني سيدا لو قالي دونا ما اوغي اوليه ساقا مركا يعني انت سوكو كي كلمة اوليه برحا واي دي وارا قالي دونا دي محانا فكو ماشو لو اوحيرا دي عمورتا سيجيرتو اكا ساي اوغا ومايا نينك انتو يوكسيو علنا سيدي يوكسيو لابتين على نينك مركا يساقا واحبو قدارين
هذا معنى تدك مركي يمادنا نينك بحال عيب واحد أبو خمسة سبتة أبو حيرية داني أد مليه نففنا واحد نعين قرآن على آخر نعين ولا يري لكن صد مركزي نخون دون لا قال دون الأسبوع أدين دون ما خان مركزة شاكدة سبحان كوكا ناي قبر داني ما عرفت دا وحب البال ومرايا معنى إلا إحنا جيو إلا أدن ولكن إلا إيش أساك عندها؟ أنا أدري مش فاهمين دوقات gabadhan iyo hortu lejedeed laga lahaa ma aan laga gaarin oo ahayd in xanaaq dartiisa ama dulqaad yar darteeda ay barnaamijka ugu istaagto waxa rabtay in barnaamijka si ay dhameysato haday dhameysan weydana xal ay ku istaagto taasna ma aysan ahayn ugu dambeyntiina yaani waxa noqonaysa aniga kulid ma aqaano in dad kala soo socdo barnaamijka laga qaadi doona laakiin haddaysan koowaad noqonin labaad ay noqon doontaa dadka ugu dulqaadka badan gabadhani marka gabadha muna waxay tiri muqaalka dhamaadkiisa yani inkastoo ay xanaa qosleysay ay tiri yani laakiin dulqaadkeeda boqolkiiba boqol waa laakiin ulajeedada ugu muhiimsan waa taas haddii nafsadaada yani waxa la yiraahdaa qofka ugu awooda badan ma ahan dee qofka xooggiisa intaas oo biro ku qaada ama guryaha ku dudumiya laakiin waa qofka nafsadiisa marka ay xanaaqdo qaban karo dejin karo control karo qosol u bedeli karo marka aad iyo aad marka dhamaantina inta muuqaalka kulmi doona waxaan idin leenahay nabad ahaada.